خب السلام علیکم دوستو و هموطنو. امیدوارم که همه کسا خوب و صحت سلامت هم باشین. در حال میگیریم اول پدیلیت لایک دیزلایک ترلایک جرلایک همشون میمونیم. بعد در صحبت شروع میکنیم. امروز ما یک گوییم که موضوع داریم. من خیلی پدیلیت کردم در فیسبوکم و شما هم حتما پدیلیت کنین هموطنوی عزیز. امروزه دوستای عزیزم هموطنوی عزیزم امروزه صحبت ما میرود برای مهاجرو هست. سوالم برای مهاجرو هست و جوابم از مهاجرو انتظار هستیم. امروزه سوال جواب ما سری او میرود که از مردم مهاجر، یعنی در مهاجرت وقتی اومدی چند سال هستی و چی دستاوردها داری، یعنی چی پیدا کردی و چی ها تا گم کردی در همین وقت، در همین 5 سال 7 سال 10 سال 3 سال 2 سال 4 سالی که تو مهاجر هستی. در همین مدت مهاجرت تو چی دستاوردها کردی در حیاتت و تو چیزها تا گم کردی. یعنی عیناً همین مسئله و ما امروز میبینیم میسنجیم یک جایه در همین وقت مهاجرت بدنی تو، یعنی دست آوردی تو زیاد بود، چیزی که پیدا کردی زیاد بود یا که چیزی که تو گم کردی زیاد بود. و عیناً در همین مسئله ما سوال ها داریم. در آخر ما خودم سری موضوع گفتنی ها دارم و تا قدر امکان شما هم باشه هموطنای عزیزم کمک میکنین و فکر نظرتون میگین. در اینجا ما مصلحت میکنیم. هر یک انسان دا تا بگیم 15 منوت وقت داده میشود که یعنی همراه من سوال جواب کنه. از او زیاد ما داده نمیتونیم، برای که تاجیکستان یک چند پیغام ها اومدن در تو از تاجیکستان، یعنی شکل پره نوار ها تماشا کرده نمیتونن، برای که اینترنت من یعنی که به نهایت کم است، قیمت است، ضعیف است. ما یک نوار جوش میشود تا 4 روزه 3 روزه تماشا میکنیم، چسبیده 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 تا آخرش میاد. اولش یادمون میبره که چی بود مسئله موضوع در چی. برای همو کوشش خواهش کرد که یک چند آدم، یک 15 آدم خواهش است که اکا همین نوارات کوتاه‌تر کده پرتایی تا که ما همو حداقل یک نوار تماشا کنیم، تونیم امرو تماشا کنیم. به هر حال برای خاطر هموطنمون برای همون گفتم که هر یک انسان همو قبول میکنیم، تا 15 دقیقه همراهش صحبت میکنیم، برای خاطری که او طرف تاجیکستان هم دیده بتونه ما و شما رو، یعنی که تماشا کرده بتونه. انا اینجا شروع میکنیم. اول از یکم درآمدگی برادری است که اکبر. انا سلام علیکم اکبر. بعد بابای عادل. و علیکم السلام. امیدوارم خوب صحت سلامت باشی. الحمدلله. اصلا استادی سلامتی اکات خوبم. تشکر برادر عزیزم. ببین امروزه موضوع ما یعنی که یک موضوع ساده عادی میتوه، اما بگیم که پایانش خیلی هم مثل همون کلی سرس چقدر است نامعلوم است. مهاجر هستی یا در وطن؟ مهاجریم در وطن. وطن نوم شاید نومی وطن همش نمیم و چیمو میرزن. چند سال میشه برادر مهاجر هستی؟ 3 سال میشه. یعنی که 3 سال است مهاجری؟ 3 سال شد. خیلی 10 سال 15 سال میرم میایم. خیلی نه همون از اولی می اومده میرفتگی چند سال شد؟ این خیلی چیوش نگو کوتاه نه. اولی که مهاجرت کردی 2003 اصلا نیام. 10 سال برادر عزیزم، در 10 سال خود چی دست آورده ها کردی در همین
مهاجرت 10 سال فعالیت غریبی چی دستاورد کردی؟ یعنی چی ها کردی؟ زن گرفتی، خونه گرفتی، ماشین گرفتی، بگیم نمیدونم پول جمع کردی. خب چی دستاورد کردی در همین 10 سال مهاجرت؟ 10 سال مهاجرت ای خدا را شکر خیلی آبادی کردیم. خب ای شکر همو قش گفته همو. نه اکه برادر بیا شکر این چیزا را طرف میمونیم، ما کنکرت نه سوال میکنیم، کنکرت نه جواب میدیم. خودت برادر عزیزم در 10 سال چی دستاوردها کردی؟ خیلی نه زنگ رسیم. ارزشش چند قدر است؟ ارزش دستاورد چند قدر است؟ اگر هم خیلی ادسه نبود کنیم فرض کردیم خودت نمیوز یک خریداری اومدی نمی خونه ما ماشینی ما، یعنی که او چیزی که خودت دستاورد کردی همه امورا چند سم بها میتی؟ 0. چند سم خریدی همه امورا راست خود کردی؟ میگوی که چیکار کردیم گفتین من نفهمیدم توضیح. خیلی زهر کردیم هم. زهر دم گویا هر روز زهر خوردیم همی کارا کردیم اصلا. مایل او طرف شما برادر، ما او طرف چی خوردی چی پوشیدی او طرف نمیگیم. ما میگیم که حاضر هم دستاورد 10 سال فعالیت کاری در غریبی مهاجرتت، همین دستاوردی که کردی، خونه گرفتی، زن گرفتی، ماشین گرفتی، همین اگر عدسه نبود کنیم امروزه ده خودت چند سم نرخ را بها میکنی که اونم قدر چیز از خودت پول داره، میلیونری، اونم خونه تا ماشین تا اونم چیزا را باید بخری، چند سم ده میخری خودت، چند سم بها میتی همو دستاورد؟ دستاوردو خیلی تای 10,000 20,000 30,000 50,000 دلار 70,000 دلار چند قدر بها میتی؟ 50,000 دلار اینه. 50,000 دلار همون اون چیزی که در 10 سال یعنی که دستاورد همون 50,000 دلار همون خلاص ارزشش. بله گم کردگی چیزا تا بله چی بله. تا گم کردی و ارزشی چند قبل؟ اینترنت هم ضعیفه ایسر اگر تکرار کنی بسیار خوب میشود. میشود گم کردگی چیزا در همین طول 10 سال در غریبی در تاجیکستان گم کردگی چیزا یعنی که چی گم کردی؟ چند سم ارزش داره چیزی که تو گم کردی دیگه نمیابی شورا؟ چند سم ارزش داره؟ پدر مادر اکا دودر گویم که اماکی خیش تبار تقایی مثال گیریم نمیدونم همه چیز گم کردیم اصلا مهر پدر مادر گم کردیم، همه چیز گم شد، همه چیز رفت، یگون چیز ندیدیم، نه مهر فرزند دیدیم نه فرزند دیدیم، کلان کردیم فرزند رو فقط در تلفن میبینیم اصلا چیکار کنیم دیگه. این همه ضرور امری شیرین جانمون در همین غریبی پیر شدیم رفتیم نمیدونیم چی خیلی جوانیمون گذشت، جوانیمون چی بود کی بود، اومدیم در همینجا فقط توالت توزه کردیم کنی یعنی خلق توزه کردیم گشتیم چی کردیم هیچی نکردیم. یعنی از نگاه خود در 10 سال مهاجرتی دستاوردت زیاد بود یا گم کردگی زیاد بود؟ گم کردگیم اصلا گم کردگیم. یعنی در 10 سال گم کردگی مالت زیادتر بود. پس ارزش مهاجرت برات چی است میوی؟ ارزش در حالتی که از دستاورد زیادتر گم کردگیت است. معلومه اوخی داو جرم میره میگوی مهنت حلال کنم و مهنت حلال نون برام و خونه را نمیمونن تا هم کار بکنی که هم نونی حلال بری به خونه نونی حلال بردن به خونه تا میاسم من بیام میگم حلال باشه نه که همون را پیدای میشود پلیدای خوبی حرام شو که ایامو یاسمی تا باید پاره بتی همو یاسم تا کار کنی. هم خیلی شیدگی هایی که همی توالت میره هم پورت میگیره بعد توالت میدروی هم خیلی شیدگی هایی که همی آدمو را هم خیلی کرنگی هایی که دیگه همی به پوره به یگون چی کار نون تایفته خوردن فقط حرام اخریدم تاجیکستان هم کار های پوره میدی هم پوره دیهندش هم حرامه پوره گیرندش هم حرامه همش میدونه همه ملاششونه همش همی
دمی تاجیکستان چی کارگر حکومتی ягон هست одаме ки барои худ наздиктар буд гум кардӣ падар модар ака додар хеш табор ягон ташкил додар намедонам ки аст ака аст апа ягон инсоне буд ки дар та мисол хеш табор наздик буд ки ҳамро ту гум кардӣ конечно гум кардам ҳамаро гум кардам пас вақте ки ту аз дастовардат яъне як ҷомеро ва як инсон ба як дастовард аз дастовардат тура гум кардагит зиёд боша яъне худат озир айни ҳол ба фарзандат ё ки намедонам ба акат додарат ё ба ҳамватанат чӣ тавсия додагӣ мебудӣ яъне биё ҳамин муҳоҷират ё ки наё чӣ тавсия медодӣ худат аз нигоҳи худат арзиш дора омадан арзиш дора муҳоҷират арзиш умуман арзиш надорад пайғоми худат тамоман одаме ки агар бақл бошад дунболи ватани худаш мегарда ватани худша обод мекуна касиф касофатҳо озод мекуна мо чо ҳама метунан ҳамин тоҷик наметунад пайғом бародар барои мардум охирон пайғомат бародар барои мардум кӯтоҳтар пайғомат барое ки дига одама қабул мекунем поён давҷа одамо омадагиян уям гуфтанӣ дорад астана барои мардум як гап меа сухан мегум мардум биё ҳамара мунем ҳам думи ватани худмона бигирем тоза кунем нимолаи ҳалол биёвем бихӯрем дар он ватани худмон як порарам бошам беминнат бошад дар он ватани худмон бошем ва пеши падару модар худмон бошем як кас намгузашт ки дар болои сараш бошем дар ин ҷо зор зор нагирем нолаву тақ накунем ташаккур бародар таваккалат ба худо худо нигаҳатон дорад худо нигаҳбон то ки мо дигар бародара қабул кунем бародаро дӯстои азизам аҳолии ютуб канали ходими халқ яъне аҳолиш ҷамъо ҷамъ аз 7500 гузашт инам ба ташаббуси ҳар яктаи шумо буд ба дастгирии шумо буд ба подписатсия кардани шумо буд хай бигем ҳамун шумо будем ки ҳамин аз 7 гузашта яъне 8 шида истодааст иншоалло умедворам ки як кӯшиши дигар кунем 10,000 мешем баъду сӯш бо майда майда аҳолимон зиёд шидан мегирад боқӣ ташаккури зиёд кадомед ки вақти қимати худтон гузаронден поддерживат карден истоден худо нигаҳбонтон